اللهم الحمد لله إن بعث أصحابها فقال لهم رسول الله لا قد الله يستطيع صلى الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الله أكبر الله أكبر الله سمي الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم لا إله إلا أنت برحمتك أستغيث أغثنا برحمتك يا أرحم الراحمين اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم لا إله إلا أنت برحمتك أستغيث أغثنا برحمتك يا أرحم الراحمين بالکل جی آج ہمارا عید الاضحیٰ عید کا دن تھا جس کے لیے ہم نے یہاں پہ عید گاہ پہ نماز پڑھی پہلے تھوڑی سی تو لگ رہا تھا کہ کہیں بارش نہ ہو جائے موسم خراب نہ ہو جائے تو ہم نے دونوں آپشن رکھا تھا عید گاہ کا بھی رکھا تھا اور مسجد کا بھی رکھا تھا لیکن شکر ہے اوپر والے کا کہ بارش نہیں ہوئی ہے تو یہیں پہ عید گاہ پہ ہو گیا آپ نے دیکھ ہی لیا کہ صاحب نے دعا مانگی اپنے امن و امان کے لیے اپنے کٹھوعہ شہر کے لیے اپنی یو پی جموں کشمیر کے لیے دعائیں مانگی اور پورے ہندوستان کے لیے دعائیں مانگی امن چین رہے اور یہاں پہ ہم جتنے بھی یہاں پہ اپنی برادری ہے ہندو مسلم سکھ عیسائی اکٹھے جیسے ہم چل رہے ہیں ویسے ہی اکٹھے چلیں اور آپس میں پیار بنا رہے ہیں میں سینئر لیڈر بی جے پی کا ہوں آج میں تمام مسلمانوں کو مبارکباد دینے آیا ہوں کیونکہ آج بقرہ عید ہے یہ سبھی لوگ ہم مل جل کر منا رہے ہیں ہندو سکھ مسلمان اس کو تمام مل جل کر منا رہے ہیں اس تہوار کو یہ بہت بڑا تہوار ہے
खासकर कठुआ मुसलमान सिखों का भाईचारा हमेशा से रहे रहा है और हमेशा रहेगा। सबसे पहले डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन की तरफ से डिप्टी कमिश्नर कठुआ साहब की तरफ से सब भाइयों को ईद की बहुत बहुत शुभकामनाएं। सभी लोग यहां पर इकट्ठा हुए, सबको शुभकामनाएं हैं इन लोगों को, घर वालों को, सभी को। आप देखते हैं कि हमारे हिंदुस्तान में, हमारी यूपी में जो भी प्रोग्राम होते हैं, जो भी हमारे किसी भी रिलीजन का कोई फंक्शन होता है, ईद है, दिवाली है, वो एक फेस्टिवल की तरह मनाए जाते हैं। हम लोग सब इकट्ठे होकर मिलकर बनाते हैं। ये परंपरा चलती आई है, ये हमेशा चलती रहेगी। ये भाईचारा हमारा हमेशा रहेगा। पैगाम यही है कि शांति रहे, अमन रहे, सब लोग खुशहाली में रहें और सब खुशी से रहें। धन्यवाद। थैंक यू सर।